علیکم۔ یہ میرے بھائی کی بیٹی ہے، محبوب کی۔ میرا بھائی کل گیا کام پر، اس کو رنگ پور سے پولیس نے پکڑا ہے اور اس کو تھانے پر لے گئے۔ اس کے ساتھ بہت زیادتی کیا، ٻہوں ظلم کیتا نے، تشدد کیتے نے، اوکوں ٻہوں مارا کٹا نے، اوکوں بالکل ختم کر ݙتا نے۔ پہاڑپور ہسپتال دے اندر نہ ساکوں اطلاع ݙتی نہ کش۔ پہاڑپور تھاݨے دے اندر اوکوں بالکل اتنا مارے نے، اوندے ساری جان دے اتے ترٹ ہن، بالکل ساکوں کہیں وی نہیں ݙسایا۔ ایندے باوجود ہسپتال وچ اوکوں گھن ڳئے، اوندا پوسٹ مارٹم کیتا نے، بالکل ساکوں کہیں نہیں ݙسا اوکا، بالکل کہیں اطلاع ہی ساکوں نہیں کیتی۔ اوندے باوجود ساکوں نہ ݙسا نے، پوسٹ مارٹم دا ساݙے کول انگوٹھے منگوٹھے لوا گھدے نے، ساکوں آکھے نے بس تساں گھن ونڄے لاش کوں بھائی۔ اوندے باوجود نہ ساݙے کول پتہ کیتا نے پوسٹ مارٹم دا، ساݙے آوݨ کول پہلے انہاں پوسٹ مارٹم ہی تھی ڳیا۔ انہاں ݙو ٻچیاں ہن، اوندے باوجود ساکوں انہاں دا حق ملا ونڄے، ساکوں پولیس تے بالکل کوئی بھروسہ وی کونی۔ کیونکہ پولیس تشدد کیتا ہے، پہاڑپور پولیس ہے، ہک ٻہوں مارا کٹا نے، بالکل ایکوں تھاݨے دے وچ ختم کر ݙتا۔ اوندے باوجود اوندی بالکل انگلی کپ ݙتی نے، نونہہ وی چھکی ݙتی نے، ٻہوں سخت اوندے نال ظلم کیتا نے۔ آخر اوندے تے کوئی کیس we کونی، کہیں دے گھر وڑائے یا کہیں دا نقصان کیتا، خواہ مخواہ اوکوں کیوں اوندے تے تشدد کیتی ڳئی ہے؟ اے ہک ݙیہاڑ دے اندر اے کیوں مارا ڳیا؟ ساکوں پولیس تے بالکل کوئی بھروسہ کونی، ایندے باوجود ساکوں انصاف انہاں دا ملا ونڄے۔